ሰዎች አንድ ሰው ከሱና ለመውጣት ያሉ ነገሮችን ጠንቅቀው ባለማወቃቸው ምክንያት እየተሸወዱ ይገኛሉ ሰለፎቻችን እኛ ጋር ግምት በሌላቸው ነገሮች ሰዎችን ከሱና አስፈንጥረው ይወጡ ነበር عقبة ابن علقمة يتبع علم عقبة ابن علقمة يتبع علم أرطات ابن المنذر كتسنى علم قال نبركن له كتكمت السوج مكاكل عنده من على ما تقولون في الرجل يجالس أهل السنة ويخالطه عندي سو الله كأهل السنة وجاء أبرو يكمتال كالناس جاء مخالطة يدرجال يكلا فإذا ذكر أهل البدع قل أهل السنة وعند لا يتسبسبوا يبلع على بيتوچن بميا والسنة بميا نسوجزيه قال دعونا من ذكرهم لا تذكرهم يميل سؤال سلا مبتدعات تناغروا واكاتو زنبروا يلال كما قال ميكمتو كما قال ميكلاكلو كسنة سوج غرا يسنة سوج سلا مبتدعات يساورو ግን ተውባካችሁ ይላል አታንሱ ይላል دعونا من ذكرهم لا تذكروهم ይላል ይሄ ሰው ምንድነው تبلو طياك سيقرب قال يقول أرطات ابن المنذر رحمه الله تعالى من على هو منهم هي مبتدعوش أكنور سلم مبتدعوش سنسا توباك أتنسا يميل سوكال لك آل سنة قابرو يتكمت يالا هو منهم ينسو أكنور يمبتدعوش أكنور طيب لا يلبس عليكم أمره قدوين ليك لك الباتشو تيرين إلى اللم قال عقبة بن علقمة من هذا ينقل كسمى بوالا فأنكرت ذلك من قول أرطات من منذره الفتوى ست تقاوم قتال عندي بابي مانو عقبة بن علقمة تياجيو كقرب بوالا أرطات من منذر مباشرة كمبتدعة وجنو هي مبتدعة داي النسو توبا كاتو يملو هكان كمبتدعة وجنو لا يلبس عليكم أمره بلو كتناقروا بوالا فأنكرت ذلك من قول أرطات تقاوم كنيال قال فقدمت على الأوزاعي ما الأوزاعي بيوت نبروا شاما قره الكنيال شن نقر لما اطارت مرت سبحان الله وكان كشافا لهذه الأشياء إمام الأوزاعي عندها نقروتين كشاف ناتو تقال لك كشاف باتريه ما تتكلمون قال لا درك لا إمام الأوزاعي بسويش لا يتوساسوا نقروتين كما برارات بكات نبراتشونا رحمه الله وكان كشافا لهذه الأشياء إذا بلغته سيدرسواته ودونه من ترواتواتشوان فقال إمام الأوزاعي من قالوا صدق أرطات بن المنذر حق تناقر والقول ما قال نقروا سيتناقرون أن باند نقر بيتشا أياتشو قديك أهل السنة والجماعة قابروا يميكم مسونهم مخالطة وكالنسو قانوا تياكنوا ما تقولون في الرجل يجالس أهل السنة ويخالطهم فإذا ذكر أهل البدع قال دعونا من ذكرهم لا تذكرهم إيش كان السنة أنا تيجي بتمان بس أكلنا نبتات سلفوا تشاكين برتوش نبوا سلفوا تشاكين تنكروا شناتو الإمام الأوزاعي رحمه الله تعالى من ستر علينا بدعته لم تخف علينا ألفته إلى بني لي بدعون يدبك ابن سو كمان قال من ورا ጓደኞቹን ነው እንደሆነው አይደበቅብንም ሰዎችን በጓደኛዎቻቸው ትለካቸዋለህ ማለት ነው الله المستعان الإمام أحمد رحمه الله تعالى إذا سلم الرجل على المبتدئ فهو يحبه إلى المبتدئ السلام عليكم قال يودوا على مرتين إمام أحمد نقر إذا سلم الرجل على المبتدئ فهو يحبه طبقات الحنابلة كسين كتاب هذا يوم جلال متوزتنا سدس لك في ستملكت فهو يحبه أبو داود السجستاني رحمه الله تعالى قلت لأبي عبد الله أحمد بن حنبل أبو داود صاحب السنن المشهور إمام أحمد تمرناته لا إمام أحمد طيقواته أرى رجلا عندي سواء له من أهل السنة تملكت أسمر به أرى رجلا من أهل السنة كسنة بالبيت يونسو آيالهن مع رجل كان سوغا من أهل البدع يبدع بالبيت كون سوغارا عندنا كان يسنة سنو آيوالهن أترك كلامه دقيقر لكم رزقوا يميل تياكي تيقمان أبو داود سبحان الله ما نتيقوا شيخاتون إمام أهل السنة والجماعة إمام أحمد تيقوا قال إمام أحمد لا أدلم نقر لا تقوم أو تعلمه بمعنى إلا أن تعلمه أن الذي رأيته معه صاحب بدعة يا يقول سب يبدع بالبيتنا داق من يكسجان لا تنكسا كسب له مكروان لا يوقيش للسو يبدع بالبيتنا بله نقر فإن ترك كلامه كنجرك وبهالا نجرن كاقوم كمان كمبتدع وقرا فكلمه عن ناقروان وإلا أليا من قالوا
من قالوا فألحقه به بمن ብቻ የሱና ሰው ነው ከማን ጋር ስላየው ሙተዲዓ ጋር መጀመሪያ ግን ንገረው አሳውቅ ባለማወቅ ሊሆን ይችላል እዛ በኋላ ከተመለሰ አልহামዱሊላህ ካልተመለሰ ግን وإلا فألحق به قال ابن مسعود المرء بخدنه عندي سو የሚለካው ማለት በጓደኛው ነው የሚለካው ብለው ተናገሩ طبقات الحنابلة ومناقب أحمد لابن الجوزي كذا كتاب ላይ የተወሰደ الشيخ حمود التويجري يبالو عالم رحمه الله تعالى أن هذه الرواية وتطبيقها على أهل البدع كجماعة التبليغ يعلم القول البليغ يبال كتاب الله بجماعة التبليغ ላይ يصافوت ትልቅ كتاب الشيخ حمود التويجري ትልቅ عالم ናቸው الشيخ ابن عثيمين ላይ رد ያደረጉ عالم ናቸው الشيخ ابن عثيمين فقيه الزمان بمبال የሚታወቁት لم يأتي مثله رجل من بعده الى العلماء مع ذلك اخطأ في مسألة ما ورد عليه الشيخ حمود التويجري بهوتي يالو ማለት ነው حمود التويجري كتاب صافو يعني كتاب لما ناصر አለፈው ለሼክ ابن باز كتابون አዩት ሐቁ ካንተ ጋር ያሉት ابن عثيمين ደረሳቸው አስተካክሉልኝ ተውባ አድርጋለሁ ብለው የተናገሩበት አጋጣሚ ነው እነ ሼክ ረቢዕ ረሂመሁላሁ ተዓላ ማን حفظه تعالى በወቅታችን ለሐቅ የቆሙ ሐቅ ላይ ረጃዕ ከነበሩ ዑለማዎች መካከል አንድ ማን ይተክሳል ابن عثيمين ይተክሳል በዚህ መስአላ ላይ معيه ተቃላችሁ معيቱላህ ذاتيه ነች ብለው በመናገር ምክንያት ማለት ነው ይሄ ብጅታ የሚጭር ነገር ነው መልሱ ابن عثيمين ተቃላችሁ ስንዲጉር ተማሪ ዕውቀት ያላችሁ ተማሪዎች የፈለፈሉ ታላቅ ዓሊም ናቸው مع ذلك قبل الرد عليه በደስታ ያስተናገዱት አናንያ አልነበራቸውም حق መሰላቸው ይናገራሉ نعم وفوق كل ذي علم علم يملسال ስለዚህ ይሄ ሼክ እቺን የኢማሙ አህመድን ለአቡ ዳውድ የመለሷትን መልስ በተመለከተ ምን አሉ ተጥቢቅ ሳደርጓት تكباروا يسادرقات هذه الرواية عن الإمام أحمد ينبغي تطبيقها على الذين يمدحون التبليغيين جماعة التبليغوችን የሚያወግሱ በሆኑ ሰዎች ላይ ተግባራዊ ማድረግ አለብናል ويجادلون عنهم بالباطل በባጢል ከጀማዓ ተብሊጎች ጋር የሚከራከሩ ለነሱ በባጢል የሚከራከሩ ሰዎች ማለት ነው فمن كان منهم عالما جماعة التبليغوችን ጠንቅቆ የሚያውቅ የሆነ ሰው بأن التبليغيين من أهل البدع والضلالات والجهالات جماعة التبليغوች من أهل البدع ناتو جماعة التبليغ من أهل الضلالات ناتو جماعة التبليغ من أهل الجهالات ما هي موج ناتو جماعة التبليغ هو عالم الله جماعة التبليغ هو طالب العلم متمكن متبحر هنا تاجي لازم جماعة التبليغ جاهلوች በሚበዙበት ቦታ ላይ እንተሻራ ይችላል ጃሂል በሚበዛበት ቦታ ትክክለኛ የሱና ሰው በሌለበት ቦታ ላይ ነው መረባቸውን የሚጥሉት ይላል ለማደል ማለት ነው ጃሂል ማለት አይና ሼኹ ምን አሉ فمن كان منهم عالما بأن التبليغيين من أهل البدع والضلالات والجهالات الذين الشيخ الألباني رحمه الله تعالى من ياتوا الصوفية المعاصرة صوفية العصر ناتوا جماعة التبليغ بزماناتين يالو صوفية وهو يهسو جماعة التبليغ من يتياوكا مع هذا يمدحهم تملكت يمدحهم يمياموغساتشو كهنا ويجادل عنهم لأن ستبقى يميكم سوكالا فإنه يلحق بهم جماعة التبليغ العلماء مبتدئ بالله كالناس نقلقلوالن ويعامل بما يعاملون به من البغض ان تلوالا والهجر قد نتلال والتجنب ان رقال ومن كان جاهلا بهم جن جماعة التبليغوችን ያላወቀ የተሸወደ ሻንጣን ተጥለው ብቻ አገር ላገር ስለሚዞሩ نعم يتشود سو ካለ فانه ينبغي اعلامه ما سوق አለብን بانهم من اهل البدع والضلالات والجهالات كذلك باخوانوች የተሸወደ ሰው ሊኖር ይችላል በሐዳዲያዎች በሙመይዓዎች የተሸወደ ሰው ሊኖር ይችላል በጀማዓ ተክፍር ወልሂጅራ የተሸወደ ሰው ሊኖር ይችላል መጀመሪያ ካላወቀ አሳውቀው ካሳወቀው በኋላ ግን فإن لم يترك مدحهم الناس المامغسن كان قوم والمجادلة عنهم للناس طبقا قوموا مكراكرن كلا قوم بعد العلم بهم كاوك بوانا فإنه يلحق بهم جاهلون نكرن لمن ما سرج ادرس كلت ما سرج ادرس لتا ليقبلوا كلام አሁን ተከናን በኋላ ويعامل بما يعامل به ይላሉ القول البغلي بليغ ገጽ 230 ላይ ማለት ነው
ስለዚህ ወደ አነሳነው ርዕስ እንነሳ ማነው ስንመለስ ይሄ المنهج الوسط منهج الوسطية المزعومة الوهمية የሚባለው ነገር የሱና ሰዎች ከሙብተዲዓዎች ጋር እንዲቀመጡ እያደረጉ የሱና ሰዎች ከሙብተዲዓዎች ጋር አብረው ሙኻለጣ እንዲያደርጉ እንዲማሩ አንድ ላይ እጅ ለእጅ ተያይዘን አብረን እንኑር እያሉ የሰለፎችን መንሃጅ እያሟሙና እያቀለጡ ያሉ ጠማማዎች ናቸውና ከነሱ ልንጠነቀቅ ይገባል የሰለፎችን አቋም አጥብቀን በመያዝ ማለት ነው አጥብቀን በመያዝ ዑለማዎች ምን ይላሉ ኢምራን ኢብኑ ሒጣን የሚባል ሰው ነበር ኢምራን ኢብኑ ሒጣን የሚባል ሰው ነበር الذي تزوج ابنة عمه ያጎቱ ልጅ አገባ الذي تزوج ابنة عمه وكانت خارجية ነበረች እምነቷ خارجية يعني من الخوارج ሲስለሆነች ነው خارجية ያሏት አገባት قاصدا إصلاحها وهدايتها ያገባት ግን ሊያስተካክላት አስቦ ነው ሊያርቃት አስቦ ማለት ትክክለኛውን መንገድ ሊያስይዛት ሂዳያ እንድታገኝ ቅኑን መንገድ እንድትከተለው ማሰብ فأهلكته ግን አጠፋችሁ وصيرته من غلاة الخوارج ቀጣጫዋን ይሄ ሰው መጀመሪያ ጤነኛ ነበር الإمام ابن كثير البداية والنهاية كتسنيو كتاباته ላይ ምን ይላሉ عمران بن حطان الخارجي ከጊዜ በኋላ خارجي የሆነው عمران ابن حطان የሚባለው كان أولا من أهل السنة والجماعة كان أولا من أهل السنة والجماعة الإمام ابن كثير البداية والنهاية كتسنيو كتاباته ላይ ያስቀመጡት ማለት ነው كان أولا من أهل السنة والجماعة فتزوج امرأة من الخوارج حسنة جميلة جدا فأحبها በጣም ቆንጆ ነች ውበት አላት በጣም ታምራለች አታለለችው فأحبها ተጨማሪ ወደ ሱና እንድትመለስ አስቦ ነበር وكان هو دميم الشكل እሱ ደግሞ እይታው ፉንጋል ነው ይባላል መልክ አልነበረውም وكان هو دميم الشكل فأراد أن يردها إلى السنة ودي السنة لملسات السبيل تبارك سبحان الله فأبت انبيالج فارتد معها إلى مذهبها طيب عند السيد كان بركة مبتدع هنا يتلاقي هنا كتابوችን ያነበበ የተላዩ በእስላም ላይ የተጻፉ የሆኑ كتابوችን ያነበበ የሆነ مبتدع እንደሚተልፈህ ያጠራጥራል ከባድ ራቅ ነው አትቀመጥ ራቅ ሰለፎቻችን ያስጠነቅቁት የነበረው ጉዳይ كذلك ابن عقل الحنبلي የተባለው ሰው ምን ይላል ሐናቢላዎች ይከለክሉኝ ነበር ይላል يريدون مني هجران جماعة من العلماء إلى كنني علماء جرا أتكمت بالنسبة لي الجدا مثلا اللي يالو يستنقوا ينبرا إنني علماء مالت ياسباتشو معتزلة ينبرا ابن عقل يبالو حنبلي ينو النزي معتزلة جرا يكمت نبرا بقيز ينبروا بالنجراج توباك أتكمت يالو يكلكلوت نبرا وكان ذلك يحرمني علما نافعا لنا سيكلكلون بركات أوقات يكلكلي نبرا كمعتزلة من ذلك كم يادرج نبرا لنا إمام الذهبي هن يقولون أسملك توتالك سارقوا منالو كانوا ينهونه عن مجالسة المعتزلة ويأبع السكن بلان معتزلة قام كمت انبلان حتى وقع في حبائله معتزلة مرة مسلم قبا مرض معتزلة وتمر مسلم قبا وتجسر على تأويل النصوص نسأل الله السلامة إلى أصل جواتين يتمزز أن ترقم هذا الربوت كما لا يكسر تمر معتزلة لك بومر هذه عاقبة منهج الوسطية المزعومة عندها اللون
ወሰጥያ እየተባለ መካከለኛ የሆነ ጉዞ የሚባለው ቪጂታዊ የሆነው አካሃድ ይሄ ነው التي لم تمنع على كتاب الله وسنه رسول الله صلى الله عليه وسلم ومنهج السلف ይሄ ወሰጥያ የሚባለው ነገር በቁርአንና በነብዩ አለይሂ ሰላም ሱና በሰለፎቻችን መንሃጅ ያልተመሰረተና ያልተገነባ የሆነው መካከለኛ ጉዞ የሚባለው መጨረሻው ምንድነው ለጥመት ይደርጋል ጥንቃቄ አድርግ ነው ሱፊያን الثوري بصرة እንደገቡ ሱፊያን الثوري رحمه الله تعالى بصرة የሚባል ሀገር እንደገቡ جعل ينظر الى امر الربيع ابن صبيح الربيع ابن صبيح የሚባል ሰው ነበር ሰዎች ጋር ትልቅ ደረጃ ነበረው እሱን መመልከት ጀመሩ وقدره عند الناس ሰዎች ጋር ትልቅ ደረጃ ነበረውና الربيع ابن ማን ይባላል አልኳችሁ الربيع ابن صبيح የሚባል ሰው መጠየቅ ጀመሩ ሱፊያን الثوري رحمه الله اي شيء مذهبه የዚህ ሰው አቋሙ ምንድነው ያሉ ሰዎችን መጠየቅ ጀመሩ امتحان ፈተና ይሄ ሰው ምንድነው አቋሙ ቃሉ ተጠያቂዎች ምን አሉ ما مذهبه الا السنه ይሄ ሌላ አቋም የለውም ሱና እንጂ ሌላ አቋም የለውም ብለው ሰዎች የምስክር ካልሰጡ ይሄን አለፉ ዝም አሉ طيب قال من بطانته የዚህ ሰው የልብ ወዳጅ አድርጎ የሚይዛቸው እነማን ናቸው ጓደኞቹ እነማን ናቸው ቢጧና ተቃላቸው من بطانته እነማን ናቸው قالوا اهل القدر አይ ጓደኞቹማ አብሮ የሚውለው ከማን ጋር ነው ከቀደርያዎች ጋር ነው መጀመሪያ መዳሙ ምንድነው ተብሏል ሱና طيب من بطانته ሲሉ قالوا اهل القدر قال ምን አሉ هو قدري ነው هو قدري طيب سبحان الله تأمل أن سفيان الثوري لم ينتظر في تبديعه أن يقيم الحجة عليه حجة انقوا يكون بت ألنا عندنا نقر بدعو شهرة يالو كهونا ولا مدرساتنا يتنال شهرة يالو كهونا قلتنا له بدعو الدماء ما يليوتا كهونا مصرجاء أكو ما تبال ما تقدد يال درسوا كهونا يتنو مصرجاء يمتدرسوا فقد نقل بعض أهل العلم تبديع السلف مع الجهل أني سو ما هي يقولون قياله تبديع ما ذاك يشلل يميل أقوم الله وعلى هذا صنيع السلف ومن ذلك صنيع سفيان الثوري ايو ማስረጃ ይደረሰው ምናምን አለን ሙባሸራ ጓደኞቹ እነማን ናቸው ቀደረያዎች ናቸው አሁን ቀደረዩን በሚለው ውሳኔ ወሰኑ ማለት ነው بعض السلف جاهل እንኳን ሆኖ እያለ ማስረጃ አናቆም የሚል አቋም ያላቸው አሉ ይሄን የሱፊያን الثوري አቋም በመመርኮዝ ማለት ነው ሙተሰሪ እያልከ ሐቂቀትን ዑለማዎችን አትወርፍ የሱና ዱዓቶችን አትወርፋቸው والله አላህ እንፍራ ጀማዓ ማንን ተከትለው ነው ምን አይነት ማስረጃ አላቸው ይሄን ነው መደሰልብ الامام البربهاري شرح السنه ከሰኞ ኪታባቸው ላይ اذا رايت الرجل جالسا نبت እንግዲህ የምናነበው ኪታብ የሱና ሰዎች ነን ብለን የምናነባቸው ኪታቦችን የሚናገሩትን ተግባራዊ ካላደረ ምን ነው ዋጋችን سفيان الثوري قدم يتناغروت الابانه لابن بطاز كتاب ላይ ይገኛል امام البربهاري ደግሞ شرح السنه ላይ اذا رايت الرجل جالسا مع رجل من اهل الاهواء የስሜት ባለቤት ከሆኑ ሰዎች ጋር ተቀምጦ ካየው አንድን ሰው አሁን ሙጃለሳ መቀመጥ اذا رايت الرجل جالسا مع رجل من اهل الاهواء من قالوا فحذره وعرفه አስጠንቅቀው ዳግመኛ እንዳትቀመጥ ከዚህ ሰው ጋር وعرفه አሳውቀው የማይከና አሳውቀው فان جلس معه بعد ما علم ካወቀ በኋላ ከተቀመጠ ምን አሉ فتقيه ተጠንቀቀው فانه صاحب هوى ይሄ ከሙብተዲ ጋር የሚቀመጠው ሰው የስሜት ባለቤት ነውና ተጠንቀቀው ይላል ሙጀረድ ሙጃለሳ ብቻ ሱብሃንአላህ ከሙብተዲዓዎች ጋራ ሙጃለሳ ማድረግ ሙኻለጣ ማድረግ እነሱን ሰናእ ማድረግ ማወደስ ማሞገስ ከሱና አያወጣም ስትል ማስረጃ አምጣ ይሄ ኢጅማዕ ያለበት ጉዳይ سبحان الله شيخ الاسلام تيميه رحمه الله تعالى اتحاديዎችን በተመለከተ ወዳጅ አድርጎ የሚይዝን ሰው አስመልክተው ሲናገሩ وهي ግን قاعده عامه في جميع اهل البدع الى العلماء شيخ الاسلام ያስተላለፉት መልእክት اتحاديه ብሎ ማለት
وحدة الوجود الله عز وجل لنا مخلوق عندنا يميل أمنتاتهم مالته أن الله سبحانه هو عين هذا الوجود يميل أمنتي على تسوتالو النظام بتملكة سناقروا إيه الزبوت على يسار لفتقل كهلهم مبتدعة وجهة تكبارا ويمن نادر قويونا قاعدا نلال من لالو يجب عقوبة كل من انتسب إليهم ودم نني اتحاديات يمتقى يهوننسو مقطات قدة نوال أو ذب عنهم ويمكن مبتدعوች ከነኝ ሙብተዲዓዎች ተበቃ የቆመሰው ذب የሚያደርግ አትንኳቸው ዱዓቶች ናቸው የሱና ሰዎች ናቸው ባካችሁ እነሱ የሚሰሩትን ያህል እናንተ አልሰራችሁት እነሱ ለኢስላም የሚታገሉትን ያህል እናንተ ምንም አላደረጋችሁ እያለ ተበቃ የሚቆም ሰው ለሙብተዲዓዎች ባጠቃላይ أو أثنى عليهم ويمبتدعوችን የሚያሞግስ የሆነ ሰው ሊቀጣ ይገባዋል ዋጅብ ነው يجب ነው ለምት يجب عقوبة كل من أثنى على المبتدع مبتدعዎችን የሚያሞግስ የሆነ ሰው أو عظم كتبهم ወይ ምን ነው የጻፉትን መጽሐፍ ማለት ነው ሱብሃንአላህ በርካታ መልእክት ካስተላለፉ አለምናሉ የተለያየ ዑذር ምክንያቶችን እየደረደረ የሆነ ለነኚህ ሙብተዲዓዎች ማለት ነው لا يقولها إلا جاهل أو منافق እነኚህን ምክንያቶች የሚደረድር ማን ነው አሉ ጃሂል ወይም ሙናፊቅ ነው ይሄ የተናገረው ንግርን ያልገባኝም የተለያየ ኪታብ ጽፏል نعم እያለ የሚል ወይም ደግሞ በእነሱ ዙሪያ መናገርን የሚጠላ የሆነ ሰው ብሏል አው ከሪህ الكلام فيه እነሱን በተመለከተ መናገር የሚጠላ ሰው ሁሉ መቀጣት አለበት በግዴታ መልክ ይላል እኛ ባለንበት ወቅት መቅጣት አይደለም መናገር እንኳን እያፈርንበት ያለው ወቅት ለምን በአቂዳችን በመንሃጃችን ደካማዎች ከመሆናችን የተነሳ ማለት ነው ስንቅልን ልባችን ውስጡ ደካማ ነው የተለያዩ ምክንያቶች ያሳምኑናል ዒለል አውሃ من بيت الأنكبوت كشررت در በጣም ደካማ የሆነ ነገሮች እያሳመኑን እንድንፍረከረክ እያደረጉን ጀግናዎች መሆን አልቻልንም አህለል ባጥሎች እየተርገበገብን እየተፍረከረክን ያለነው ሐቂቀት ምን አሉ ሸይኹ الاسلام فإن القيام على هؤلاء من أعظم الواجبات ነኝም በነኝ ሙብተዲዓዎች ላይ መቆም እነሱን ለማውደም ለማፈራረስ አንገታቸውን እንዲደፉ ለማድረግ መቆም من أعظم الواجبات بديناتችን ላይ ካሉ ግዴታዎች ከተላላቆቹ የሚመደብ ነው ለምን እነኚህ ሰዎች أفسد العقول አእምሮችን የበከሉ የሆኑ والأذان የተለያዩ እምነቶችን على خلق من المشايخ والعلماء سبحان الله መሻይኾች እንኳን አልተረፉም አላመለጡም ዑለማዎች እንኳን አልተረፉም ስለዚህ ሙብተዲዓዎች ጋር መቀመጥና ሙብተዲዓዎች ጋር ሙጃለሳ ማድረግ ሙኻለጣ ማድረግ والله ያለው አደጋ በጣም ከባድ ነው ያለው አደጋ በጣም ከባድ ነው حتى እኔ እነሱ ጋር መቀመጠው ሊኡባይነሁም ወአርድ عليهم እንኳን መልስ ልሰጥ ነው ያለውን አቋማቸውን ግልጽ እንዳደርጉልኝ ፈልጌ ነው ከነሱ ጋር የሚቀመጠው ብሎ ቢል እንኳን አይቻልም እነ ኢማሙ አህመድ እነ አውዛዒ እነ ኢብኑ ሙባረክ ተጠይቀው ከልክለዋል ተውባክ ከነኚህ ሙብተዲዓዎች ጋር እንዳትቀመጥ ሲባል قيل لهم انه يقول اني اجالسهم لاباينهم وارد عليهم اني مقمطው የነሱን ቢድዓቸውን ለመማር አይደለም በእነሱ ላይ ረድ ለማድረግ ነው መልስ ልሰጥ ነው ከነሱ ጋር ውይይት ማለት ሙናዘራ ሲባል እንኳን እነኚህ ዑለማዎች ምን አሉ ينهى عن مجالستهم ከነሱ ጋር አትቀመጥ ብለን ከለክለዋል فإن انتهى كتقطب طروا الحمد لله وإلا ألحق بهم يعنون في الحكم عند الناس من نرجع مبتدع عنه لله عتكمت شيش ورشينا شو مبتدعوج طاع أنت قال طاع طاعون على البيت وتا قبونه يتبالو ولا أتقبو بحديث أتقبونه يتبالو أيوة مبتدعوج أتكلك راك أي نعم بشتاجو طن كبار بشتاجو በጣም ከባድ ነው ጠንካራ ናቸው ተብሎ የሚገመቱ ሰዎች ይኸው እየዋጀቁና ተለጉን ያደረጉ ተቀልብ ያደረጉ የምናየው ከዚህ የተነሳ ስለሆነ ማለት ነው ለውይይት እንኳን ጭራሽ አይቻል ለውይይት እንኳን ከነሱ ጋር ራቅ ነው አንተ ሰዎችን ሰብስበህ ሙሐደራ አድርግ ሰዎችን አስተምር ኹጥባ አድርግ ከሙብተዲዓዎቹ ማውን አስነግር አስፈላጊ ሆኖ ከተገኘ በግለሰብ ደረጃ ስሙን እየተቀሰ ቢድዓውና ከሙብተዲዓው ጭምር ኡማውን አስጠንቅቅ እነሱ ጋር ግን ውይይት ለሞች ከለክላል
በንጉሶች የተገደደ የሆነ ዓሊም እንደነ ሸይኹል ኢስላም ተይሚያ ሙተመኪን ሙተበሕር የሆነ ዓሊም نعم የሙብተዲዓዎችን ምንነት የሚያውቅ የሆነ እነሱ የሚያቀርቧቸውን ሹብሃዎች ጠንቅቆ ሸምድዶ ለነዛ መልስ የሐፈዘ የሆነ ዓሊም ወያየት የሚችል ለምን አያንበረከኩት ሹብሃቸውን መጀመሪያ አውቆ ለዛ መልስ ብቃት ያለው መልስ ያዘ የሆነ ሸይኹል ኢስላም ተይሚያ ይሄን ሲመስሉት ልክ ደካማ የሆነ ከሙስሊሞች መካከል ደካማ የሆነ ሰው ኃይለኛ ከሆነ ከሃዲ በፉርሳን የሚታወቅ ከሆነ ከሃዲ ጋር ጦር ሜዳ ሙባረዛ ማድረግ አለበት ለመጀመሪያ ጊዜ መጋፈጥ አለበት እንዴ ይከለከላል አሉ ሸይኹል ኢስላም ሙባረዛ ለማድረግ ከካሃዲያኖች ጋር ጀግና የሆነ ልክ እንደነ ሐምዛ በድር ላይ እንደተሳተፉት ማለት ሙባረዛ ጀግና የሆነ እንደነ አሊ እንደነዛ ያለ ሰው ነው ለምን የሙስሊሞች ወኒ ምን እንደሆነ ወኒያቸው ምን እንደሆነ ወኒያቸው ጉልበት እንዳወጣ የሚያደርግ የሆነ ቀንጥሶ የሚጥል የሆነ ሰው ነው ሙባረዛ ማድረግ ደካማ ከሆነ ሙስሊም ገተት ሲል አንገቱና ከሃዲው የሙስሊሞች ወኒ ምን ይሆናል ይላሽቃል አንተም ደካማ የሆነ ሰው ከሙብተዲዓዎች ጋር ውይይት አደረገ ብሎ ማለት ፈተናው አደጋ ለራስ ተወርደ የሰለፎች መንሃጅ ምን ታደርጋለህ ታወርዳለህ ሰለፎች ይከለክላሉ አጥብቀው ነው የሚያወግዙት ይሄን አጥብቀው ነው የሚያወግዙት ራቅ ابن باز رحمه الله تعالى ሙብተዲዓዎችን ማሞገስን በተመለከተ ይሄ ነገር ያነሳሁት እርግጠኛ ነኝ في نهايه الكلمه تطرحون اسئله ጥያቄ እንደምታነሱ እርግጠኛ ስለሆንኩ ነው ከወዲሁ ጥያቄ እንዳይነሳ ለመዝጋት ማለት ነው طيب ابن باز رحمه الله تعالى في شرحه لكتاب فضل الإسلام يسنيون كتاب سيابرارو من الالو الذي يثني طياقنا الذي سئل سماحة الشيخ عبد العزيز بن باز رحمه الله في شرحه لكتاب فضل الإسلام ما نفسه الذي يثني على أهل البدع ويمدحهم هل يأخذ حكمهم مبتدعة وجن يما ودس يونسو ما ودس أمريكا تقالتون ما ودس ويما ما موقس እንዳለ ኪታብ ጽፏል የኛ ያለ ሙሐደራ አድርጓል የኛ ያለ ፓምፕሌት ተርጉሟል የኛ ያለ ኪታብ ጽፏል طيب አንደ በተሩቱ የሆነ ዓሊም ነው በወቅታችን ያለ ሸይኹል ኢስላም ተይሚያ በወቅታችን ያለ ሸይኽ አልባኒ በወቅታችን ያለ ኢብኑ ዑሰይሚን ምን ተዝኪያ ወላ ዘመነው ተዝኪያ ፈናን مبتدعا ثناء يميادرق سو سبحان الله ويمدحهم هل يأخذ حكمهم ينس بين يزالنا يا مبتدعوችን ፍርድ ይሰጣል እንደነሱ ሙብተዲዕ ይባላልና فأجاب عفى الله عنه ابن باز من قالوا نعم ما فيه شك ምንም አጥራጥር ማለት ምንም ግራም ያጋባ ነገር አይደለም አዎ የነሱን ፍርድ ይዛል ስለዚህ ሱና ሰው እያልከው ሰለፊ እያልከው ሙብተዲዓዎችን ፈና ካደረገ نعم የነሱን ፍርድ ይዛል ግን መጀመሪያ ሙብተዲዓዎች መሆናቸውን ያውቃል አያውቅም የማያውቅ ከሆነ ተሰውቃል የማያውቅ ከሆነ ተሸግዶ ከሆነ ተሰውቃል ፈና ማድረግ ይሄ የሱና አቋም የሱና ሰዎች አቋም ነው የነሱን ፍርድ ይይዛል من أثنى عليه مبتدعዎችን ያወደሰና ያሞገሰሰው ومدحهم የሚያሞግሳቸው ሰው هو داع لهم ለሙብተዲዓዎች ምንድነው ተጣሪ ነው سبحان الله هو داع لهم ليس من دعاة السنة ወደ ሱና ጥሪ ያደረገ ሳይሆን ወደ ሱና ጥሪ ከሚያደርጉ ሳይሆን من دعاة أهل البدع ነው ማን የተናገረው ይሄን ማነች የተናገሩት ሼኹ ኑባዝ ታውቋቸዋላችሁ ታሪካቸውን ታውቃላችሁ አይደል اي نعم طيب هو داع لهم يدعو لهم للنسوء ጥሪ የሚያደርግ የሆነ هذا من دعاتهم نسأل الله العافية نسأل الله العافية مبتدعا تعظيم ማድረግ سبحان الله هدمنا للإسلام إسلام ما فررسنا سلفوች ያስቀምጡት مبتدعا تعظيم ማድረግ توقير ማድረግ هدم للإسلام إسلام ما فررسنا ጤነኛ አይደለም ማለት ነው ጤነኛ ብትሆን ኖሮ ይሄ ነገር አታደርገውም ነበር إيه الوسطية منهج الوسطية المزعومة الوهمية الذي لم يبنى على الكتاب والسنة ومنهج السلف بقرآن والسنة يلتمسرت يلتقلبا هنا منهج
በሰለፎች አረዳድ ያልተመሰረተ የሆነ ውጤት ይሄ ነው። ሰዎች እንዲዋዥቁ እንዲሟሙ እንዲቀልጡ ወደ ኋላ እንዲፍረከረኩ ግልጽ ነው አለ ወኛቸው እንዲላሽቅ የሚያደርግ አካሄድ ውጤቱ ይሄ ነው። አይ ነዓም ንግሬን ኢብኑ ቀይም ረሂመሁላሁ ተዓላ የተናገሩት ንግግር አለ በዛ ቋጫለሁ።